السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے دوستو، اڄ تہاکوں اساں دبئی دی سیر کرویسوں، دبئی مال دی، کیونکہ اتھاں اڄ ساݙا ہک سوہݨا تے پیارا تے مٹھا بھرا شبیر احمد چاچڑ صاحب اتھاں موجود ہن، جیڑھے آپاں کوں دبئی دی اڄ سیر کرویندے پن تے او آپاں کوں ݙسیسن جو کیڑھی جاہ تے موجود ہن۔ آؤ شبیر احمد چاچڑ صاحب ݙے ڄلدوں۔ السلام علیکم۔ ہاں سوہݨا، کیا حال ہے؟ ݙیکھ گھنے دبئی مال دے نظارے۔ اے دبئی دا سب توں وݙا مال ہے۔ اے واٹر فال ہے، ٹھیک ہے۔ عوام اتھاں کے ہکو ہکو ݙیکھݨ آندی ہے، انجوائے کریندی ہے فل۔ اے سارے ریسٹورنٹ، ٹھیک ہے، سارا کجھ میں تیکوں ݙکھاواں سارا ایندا سارا سسٹم چیک کر۔ دبئی مال ہے۔ عوام تلے ویندی پئی ہے، تے چلدے سے۔ اساں اتے ویندے پئے سے، ایندا اپݨا ݙوجھے لیول تے، پہلے لیول توں ݙوجھے لیول تے ویندے پئے سے۔ ݙیکھ اتھاں کے مسجد وی ہے تے سارا سسٹم اتھاں کے بالکل بہترین لڳا ہویا ہے۔ اے ریسٹورنٹ ہے، چیک کر۔ اتھے نال پروں اپݨا دبئی کیا تھی ڳیا، برج خلیفہ اتھوں نال تھی ویندے سارا کجھ۔ تے ساکوں ݙیکھݨا پوسی کݙے ڳئے اساں ڳلیندے ودے۔ ہاں، تے ولا اتھوں تے نظارہ کروا ݙیوں۔ پاݨی جتھوں ڈھاندا پئے ݙیکھ۔